جگنناتھ جے جگنناتھ جے جگنناتھ جے جگنناتھ جے جگنناتھ سوار جائے جگنناتھ جے جگنناتھ جے جگنناتھ جے جگنناتھ سوار جائے جگنناتھ جے جگنناتھ جے جگنناتھ جائے جگنناتھ جائے جگنناتھ پربھو جائے جگنناتھ جائے جگنناتھ سوامی جائے جگنناتھ مہاپربھو آنند سچیدانند پرم برہم پرمیشور شری جگنناتھ کی جائے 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 شری رام جائے جائے شری رام جائے جگنناتھ